intina meesha fadhida mid walba nicmada uu ku khaas yeelay dhulka muggiisoo dahaba uma dhiganto habluhuusoo dahabka ma jecla ma jeceshihiin dahabka aada ma jeceshihiin dhulka muggiisoo dahab ah dhulka muggiisoo dahab iyo indhahaaga kee qiimo badan kee qiimo badan indhahaaga hal il baa laga iibsanaya haddii lagu yidhaah boqol milyan oo dollar raalli magu tahay laba boqol haddii lagaaga dhigana ha bilyan haddii lagu siiyana dhulka muggiisoo dahaba qaado ma yeelaysid allahu akbar su-aasha marka adigu imisaad ka bixisay adigu imisaad siisatay ha xaggee ka keentay marka rabbigaasi miyuuna kaa istaahilin in aada u jeclaato oo jacaylkiisa cid kasta ka hormariso leanna wuxuu ku siiyey cid ku siin karta miyaa jirtaa cid ku siin kartaa male anigu indhahan baan ka hadlay dhegihiina waa lamid beri baa waxaa meesha qadar ee deganahay noogu yimid waxay sameeyeen dowladda qadar baa waxay samaysay kulan mu'tamar dhagoolayaasha waxba maqlin oo adduunka o dhan looga yeelay marka dadkii dhagoolayaasha laisugu keenay nin ka mid a soomaaliya ka yimid kaa soomaaliya ka yimid xaafid alqur-aan buu ahaa waa dhagoole yacni isagoo qur-aanka xifdisan buu dhaga beelay marka qur-aankii sidii buu u xifdisan yahay waa la imtixaamaya aayad kastoo loo soo qabto uu aqrinaya oo see buu ku maqlaya aayadda bishimahaaguu ka aqrinaya aayaddi baad aqrinaysaa uu qabsanaya waa lii keenay niman oo mas-uuliyiin oo qadariyiin ay keenay waxaa leeyay bal ninkan waa la yaabanaa nin dhagoole ah oo haddana qur-aanka xifdisan waxaa leeyay wakaa imtixaan aayad baan soo qabanayaa bishinteedu aqrinaya aayaddayta uu garanaya horu ka wadaya laakiin wax allah wuxuu maqlaya ma jiro ninkii markii mu'tamarkii dhammaaday waxay dhaheen adiga dadka kaloo dhan waad ka duwan tahay maadaama kitaabkii ilaahay aad xifdisan tahay waxaan isku daynaa inaan dhegihi kuusoo celinno haddaan reer qadarnahay dhega inaan kuu samayno dakaatiradii ugu waaweynay dhakhtaradii ugu waaweynaa dhegaha ku yacni ka shaqaynayay ayaa laysugu yeeday waxaa leeyay ninkan wax kasta ha ku baxo waa in dhaga loo sameeyo dhakhtar ma asnaqiino raggii ila tukan jiray ka mid ah oo qeybtaa dhagaha haysta ayaa yidhi dayib ninkan waan u samaynaynaa waxaan u samaynaynaa jihaas dhagihiisiiyo oo sidoodii ah looma soo celin karo maqalkii looma soo wada celin karo laakiin waxaan u samaynaynaa wax u kaalmeeya oo mashiin yar oo loo rakibayo wuxuu u kaalmeynaya inuu wax maqlo halaas waaya imisaa ku baxaysa haleen mashiinkaas waxaa lagu iibiyaa ilaa aduu toddobaatan sideetan kun oo dollar weeyaan waana hal dhinac labada haddii la yidhahna labadaas ay noqonayaan gacanta shaqada yacni dhakhtarku qabanayo brashinka uu samaynayo lacag intaa ku dhoweeyey laakiin wuxuu yidhi taas anigu waa mutabaric baan ku ahay tii kalena qoladii kale yidhi annagaa bixinayna adigu ninkii markaa muddu joogay toddobaad qaliinkii iyo wixii yar hagaagi waayeen waxaa layidhi waqti dheer baan u baahannahay isaguna nin himmale buu ahaa ilaahay qadihiisana raalli ku ah wuxuu waa reer xamar buu ahaa wuxuu hayay oo uu ururiyey dhagoolayaasha magaalada oo uu qur-aanka balaa oo diinta balaa marka wuxuu yihi intaa kama maqnaan karo bil iyo ka badan iyo ma maqnaan karo mar kana idinku soo noqonaya laakiin tii way suurtogeli weyday oo ninkii uu iska tegay halkaa maxaa sheekadaa idinku sheegay waa inaad ka cibro qaadato
هذا كل عبره قادنا ليس نعمد إلهي وخصصي وكسيي إنتك قاركيش إلهي وموين هذاك إن إذا قول يا شن وح مقلين أما إن قول يا شن وح أركن كامحهما وا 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 لقيا با شك استمر قال فيريو هنا يلقى في عين لكن امتحانك وحلو سمي إن أنا قلنا أنك عبر قادنه أيهنا درجات كذا كله ويا لدي مسلمين ومؤمنين هذه أنا إن أتوقعت نعمة إلهي تسيء أو رب قاعد كجعلات الله سبحانه وتعالى وكان أبوه النبي جري حمد رب يا نجا أبوي عيدا شو نجا أبوي عيدا رضيه هذا ما ركتي هذا ما حسيت لي هذا كفر سنين وإله نجا أبوي أبهن آدم إلهي كأبوي أنت كذب بيسين كل جن علوف حنجر يروديه أو المقالين كوي هذا كجرا ذهري إله هو كقبيعي الجبل يروهي لي بكاد جاي كل كاير هذانا لفها كسمي لفاس أو قوة مذحة أنت مذحة إلى قرطة وحول مذقار كذين وشن يكنتن لفوت أو إلى يشجي صورة كبي مذحة لقبل الله إلى هالكا شن يكنتن لف أو إسقليه أو إلى يشكو تركيبي أو قوة قوة ذقة لأنه وحيوين ويهم مسكحدي وحيوين مهم سنة جلك لقمة بلي إلهي باسها كوسمي مركاسا قالب كارديو إذن قعمه يلوه يمشي الندي كهوسي أو إذن وكوش غيني ومدوى البابا للك مكيوس الذهب كقيمة بذنيه ذاتك هذا إلهي عافي وحي مسلمين بوكي كليها أي كفرستان أو مشي لغونا قو إلهي وانت جي لخطرك لقيا بأنه هنا أتكور هيسان ما أنت أليه شين ويلو أنت لك أيا سدح ساعة عفر ساعة ضوء أيا لقو فريسين أيا مركز ليه جيسي أولن أيا لقو هذا شو بيا كيف الله صور مرينا يا وكسي فينا يا وحي كليدو أي قبلنا هاي سنة حلو قلي وحن عنين وحن عبين وحا سو إذن سمو باكو جرتا وحا سو إذن بي كلي داير ماشا كو جرتا إلهي كو سمي كو قبلنا هاي مشين كاسو كلا لو سمي لكن وحيد كل ذا أي قبنا يسي مشين كان موضة قبنا كره منافع بدن وجرك وهل لها أيو لا تجي أمرك قف كواين هذانا في تمين هذا لا دب تاجنا هذا ما كامل ما نقوله يعني هو الماء أمرك علوش هو يدل علوش أنت نكسر بحنا الماء عنا ماله عنا قول مشوب بحنا أما أنا يشوب أحد ما راي بوفيك ليش؟ لأن ربي قاعد يكو أبو ريا كو برباني وحوقي هاي وحدد كواوين عنيان إن هذا العني كريم الكمل هيد أذكر رمزته دي مالنتا بريش يهلب يوالابتا في عن إيوشا أدعنتان يعن جارد يوم ما عني كرم يا سو ما هم يعني كرم ما عني كرم عنا بركة إلهي وسمي عناس با إلهي وحوقه ترقى لي سبحانه وتعالى مشين أنا هو رأيي شغيل بعلاقة شخصية. أبدا أدرى أفسومالي متقالي في إنجليز كرن ميسي أفاد كرن ميسي مالي يا كوش أجي أو كويري ماشان أنا هنو هلاقا جاك هيا كباري أفكيد كوجاتي الله ربنا باكو باري سيلو كوبر باري وحنا هذا الكلام كله ما شاء الله متعلمين باتي المدرسة رسالات كجادين فنوتن أدونك يو إنجليز كان يو حيالها لقول يو بعد والله وضع شعطان ما أنت إن إنسان إلهي وحاسو نعموين أوسي
وهدنا قلنا إله مجرى بالكورم سبحانه عما يقوله ظالمون علوا كبيرا برفيري كام حو إشتاهلا إلهي وحصول لنسيين بريبانين وحانقو كلاني دون أنه صارا سويدا ما كان نمد فيلا ما نوسع عنه دعوذا ما نوسع عنه وركاسا من با وجرم البودة شيء ونندل يروه قروح ديش أدليا بيسيدو دهرو يروبه وركاسو وحيلا أنه وحمر ميسني كاسانا وياكو أبوري وركاسو وحيلا حنو مرينا يا هو يدي بايسا ميسي خيري حنو هو يدي سيكو سميسي إيش أقبل يعني اللي ميسي لقو سميه وأسدح مقدهو استود وحلوشة إن مقالينك يوح مشيم ليلة أو من ديره بيو يعني علوس إلهي المها أول ما هو إذا فرح إذا أنت ميشا قريسي أي سن كان إيو لقاهني إن لهو سميسي مركز فيري ما واسك سميس بي ميشا قو سميس وحرواية تاريس كدا علوشو إذا مركز كسوا بحضي كوه الرئيسي مساء وحيو عران يجعليهم بطاطس كبا بطاطس كأيو ساندويج كأيو همبرجر كوحة سجعليه همبرجر ميل عن تمانة إيه ساندويج كسير ماي وما حال عندي حيله أنا هنو إذا أنك جقي هذا أنا هو إذا مية لهيت أنت هذا علوش هذا كسر بحن وعبر بقام وشيء حيله أمال ما لكن هذا ما هو هذا هو إذا مركز دوت حاجة جوكتها جرم كي جوكتها وانتي بانه هو إذا تلفون وقف سنة مية أنا مية تلفون كي غرب تلفون كي هادو يا قو أم لي المايلو كي أرتو كان كلام هذا البدن هو كلام هذا البدن ها مركب حكوا ذا نكي وحنا هيدا ودي يا إسكو بيجي بعدنا لو إسكو وقت كده جي على شو هيدا مركب كسب أحدي يعانى هاي نسب أحدي ما قرنا يو الواحد إلهي باشكو بيجي ربي قاعد إنكرسنتها اللي ذا ما آمن شني نوجرو أي إسكو وقت كده جي سو كوقوديو لأن ساندويج ماذا نقول كريم بطاطس ماذا نقول همبرجر من إسكاب داف بركيس لذلك إن الله بارك الله فيكم إلهي جعلنا إلهي مجعلنا حبك أبوين إلهي وإنه يشاء ربك سبحانه وتعالى هذا إلهي جعشه وعلى مذوه قرآن كيسين الجعلات لأن قرآن هو كلام الله هذا كلام إلهي جعلاته إلهي وكو جعلانه هذا إلهي كو جعلاته كورنا سو هذا مفعنا الله هذا كو جعلاته كور وحالله وحاد ربته كسيره لأنه كل شيء سلاس كلام ذهب كان أجعشين يا سمعي يا سمعي إله ما سمعي ذهب كذلكم السمعيان قل كي كسو سارتان هذا هو الشريء يحبه قليان مويه لكن ذهب كإله بأس منه برت إله بأعرك كسود جي وأنزلنا الحديد فيه بأس شديد ومنافع للناس نلوش ما أنت أور مركب بني آدمك برباك وذا جرت كل شيء برتاس تنوابر تن برباك وجرت أنا هذا تليفون كذا هجتا كل برباك وجرت برها دين الجرين نلوش أن أدونك ما أنت الرفاهية اللي قال لما قال برت إلهي باسمي كل شيء من الله مرك الله هدي أجعلاته سنوك جعلاته وحول بوكوها قاقية مستقبلك وكو في عنانية خير بدن بدها ليش قرآنك كود دالة قرآنك برتا عمل فلكي سنوك دالة أهل القرآن هداد نقطنا أهل الله بان نقطنا إيشا إلهي وكو جعلانا لماذا والد عبي هو سو أدو مجعلني أبي هو سؤال مجالي وح أقول أذهديه سينيسه وأنا القرآن كبرته وحفظه لأنه يوم القيامة لبدا والد المهود القرآن كحفظين قبر قمرك اللي قصوا وضبحه وضدك إلهي شو وضن ولايو كل يوح إلهي شو نولينا يا يقول نرغب بقدرتي تعالى كما بدأنا أول خلق نعيده درمقبان ويقاويهن
كبما قبان لكن دتك كريه ايا معلمتهاس درلا سينيا او الهي امه موسى يا احترام يا ودتك كودا شوعيا وحا اوغو هري سيدنا ابراهيم عليه السلام سيدنا النبي نو شيغي الا وان اول الخلق يكسى يوم القيامه ابراهيم عليه السلام يا نبي يدي وحا كلو الهي در سينيا لبد والد ابي هويو المهو القران كبرتين القران كو عمل فلين يغنا در بالاسين جنه لغا كيني تاجنا مدح لو ساري افتيما يا افتين كيسو افتين كقرحده كفي عن ياي ددكو waxay oranayaan يا حسام حد كو هشين ايغ نفتركودا ويابيان الهي ومحل سيدان كو هلي وحا لو اردايا المهي ان القران كبرتين مركه القران كحفديه وراك دار حفديسان الهي سبحانه وتعالى درجه داس وين بوديسين لكن هذا القران كبرن ويدو او علمي كالي اد ماشي اوغو سريسه كغادي دكتوره دوغو فيعن ادوغا نقط اما انجينيريه دوغو سريسه اد نقط انجينيري وي برتا سوما هادو في جامعه دكلا اما دكتوره دوغو وي دوغا نقط لكن القران كادن برن هويدا يا ابها انت ادونك جوغان هذا دكتوره هاي اربد واكو دوري كرتا كنين نواشين كرتا حوغي العقد في عنا دا شغي شدنا حوغي العقد واولا بكرتا لكن يوم القيامة حبوه متريش لرنا أم جنة لغا سين مايو ماذا حنا تاج لو سهاري مايو لأن الدكتور بعد هيد مايا إلهي كوم السيناء إلهي وحكو السيناء بالقرآن مالك حل كوا محي اخترت دوغو في عقد دوكو نقو صح لكن القرآن كان حفظ السنو هذا دربتو بايلوت ديارة دا الله ليا نقو بايلوت ميدكو جرارتو مسؤولي ميدان يا ما هاب يا رهدين ما شاء الله ما شاء الله قدوني يا قدوني يا جرا هذه شيء يا أنا ويل أميرة شيء ذا كم هذا أبيلود دي أرد القطرية بو يلا ليا ودي مدة وين بو كحيا أو راح لي راح تي محل راح 350 بلين هذه أرد وين وياه مريكني ما لو فكوا بيتك ده لكن قرانك واحد سين marka waxaanu sheegay waxaanu yahay markuu shahaadadii qaatay oo baylood isku sawiray oo koofiyadii xidhay oo waxa waxaan dhageysay inkastoo ka xanaaqay warkaas markii dambe intay Facebook iyo meelaha galiyeen baa u direen laakiin isaga waxaanu sheegay waxaan dhageysay ah ismoodi maana magaca la sheegay iyo saxiix cilmi badan baad soo qaadatay oo adduunka lagu dhoofiyay oo afar sanad waxaan dhasoo waday oo laakiin arintaad waxay ku urursan tahay darawalun baa tahay darawal ka baaska ee guriga dadka geeya ama magaalooyin magaaladan ilaa magaaladan soo bas dadka ma geeyo adiguna diyaaradan magaaladan dadka ka kaxaynaysaa magaaladan baad geeyaysaa darawalkii baaska iyo darawalkii diyaaradda unbaa kala tihiin laakiin waxoogay maadaama arintu cirka xaggiisa ay xigto cirkuna ahlu sharaf uu yahay ayaa bayloos la yiro la weydiiyey maxaa ka wada arintaa أنا وحي عزني إلهي كسي قرآن كويدي ما هبيلون دمو مركا أدي قوة ديارة دوا وعرك اللي لي وبين السحابي ضرورة يكون حجرة قرآن كأغا خرسو الحمد لله سيدي ويالي هذا ورد يسا قرآن كا عرك كل ما يستا هل كاسو كو أخرستا هو يدي هذا يقول ها ورد يهر كاس ويسو صورا يساقو ديارة ديسارنو قرآن كيسي إسكا أخرسالي القرآن هو العزة هو الشرف في الخير في الدنيا والآخرة ورك القرآن كل دلالة وحفظية وأنا إيش ما شاء الله هنا مهد والمدرسين والمسؤولين إن بديدين أحفظوا بدنتين هرت أنت قرآن كحفظ سن بل الآن أقادي كعمها كرتاجة ما كعمها كبخت ما لا إني امتحانة امتحان مجرور بس إنا أقادي كليا ما شاء الله ما شاء الله وياه إيش كده جيك عنده وحربها قف كيد إذن كيد كم إذا وديارو أح إن أنا امتحانه قرآن كله كم امتحانه أي هل قف لما هي هل قف أنا بعجة كده كتير وياه أي وقرآن كم بيش الله شو قفته بآخرين كده ما حد هسكوا ده هوي قرآنكو حفظه سهل وسهل وسهلين لكن
إنه هاي شوحه وبهي هاي إن هذا ورد لا بهي ما لين كاستاذ أخرده هدي قرآن خي أنت حفظ الشو هذا طبعا كي عشا مرد مينين أما تضبات كي مرد مينين كوبا جوغي قرآن كوش كنت غير قرآن كوش كوش غنارة يا إن هذا ورد لا بهي يوميا هذا حرشو وهذا كتغي أو وقوت القلوب سيد قوت البطون هذا القرآن نشاكا ودن قديين وسومان تاعي مثلا بريتو كل اسنين توا سوال سوما ددكو سومان ان بدن اما رمضان كبا كسوقا ما انت اد سونتي معقول متى هي ان اد الاو ذا افرك ما لي قرتها هذه الاو ذا علوش هذا مين لوبش سيب لوبش على لابت في عيني سامبوسي هذه لها جنجري يا من اللوبي كرا فيني ساسو كلام ربا قرآن في نكون وضع ما لنت هذا وردي قاقا أخر سنين قلبي قاقا ينو سندقناني إن آذان لنا عدول كرد يقولون هرد قوقبانين إله وردي قاقا أدلا ميشتو ساسو قرآن كوكسونا ليا ساسانا إلهي كوكجعلانا ليا سيدا كد ذالا إن شاء الله مستقبل كينا ونأكسن في الدنيا والآخرة بكتاب الله نمبا إهمي وحانا هايبو إلى أغاندا أغاندي شوية ودنك أغاندو ولا شيء أي مش عبد الرشيد تعال شوف مياه ها وحوي القسم هو هيا هيا تفضل أفعرف يقول هذا يعني وحوي يعني هو أرد هو مسلم مسوي في عن قرانك يقان وحوي لي بس بام وذي جري ماشي أقول ده بس كم بال مقالة ده عاصم ده بس قوة ده مركا وحن بره هري أيام وحن هلي وحن بهالكن يو اس بي ده أيام قارئ قشن جري وقرانك وكجرو دك غاري غسارم اسك دغيسنين فلي اسبيق القران كي كجري كاد اديق اخردي بو اها ادكا يو دوبن بو اها لكن كوما اقون بو يرينا عبد الرشيد اديق تاي ما اقونن وحي نيمبا وزير هانجري او اوغانديسيا لكن مركا ان وزير هين لكن وزير هرا هين هانجري با مالين الى سو فولاي مركا ماشي تغي او كسو دغي ويمي حويل واحد حد كان أن وحويل يقول هس تن أن مغلي هس أذو في عم به محيطها مركز أن يقول هس معها وكلام الله وقرآن وهذا الكلام مركز شو كل ليبا آد بارانو رنتن قلبي يقوط أخري وإسمي حربا نين كان ما أن أخرنا هي وكم ما يعيش مركز أن يقول ما قال ما يعيش يسجل وحويل يقول حن أم لينا يا نكر ما يعيشوا حل لها سليمان حن أم ليسان يبون حكوا العلن يبوني سليمان سليمان مركا وحن فهم يبون سورة النمل بعيدو سليمان بكب عدا وورث سليمان وداود فتبسم ضاحك يعني فلما جاء سليمان شو ماذا سليمان كسرنا رقنا إيشا سورة مركا سويني سليمان بنك ليه حكوا له سليمان ما سليمان هو نبي وأنا أشرح يقول المهم إنك وحول دور عيش كذب وصار مغذي حولنا نسلمان ربا الله أنت يا القرآن فهو مغلي في أهمية القرآن والدعوة إلى الله سبحانه وتعالى إنك مسلم في عمرو مغذي يقوله وكذا القرآن كبرت قصة سامحوها يا ببي بارك الله فيك بأن نسنا ودعي أنا يا روحان الحمد لله قرآن أن بره رأقري هذا تو كشكين حمزة لا بكون يصدق ذي لا بكون أفرتي بعيد مكان دبي وراك أبو شيء أو يو إس بي كوجر مركا إلهي بابا وكده بسببه هداية لأن مركا نخلنا هنا ونيسنا إن إلهي وقول يقول هدى للعالمين إذا كان هداية الله إذا كده مر ماذا يستين عبد الرشيد مركو إذا عدوا قرآن كأخرني ماذا يستين هؤلاء دعية هذا إن شاء الله بارك الله فيكم وجزاكم الله خيرا وأكرمكم الله وشكرا ونحبكم بالله.